ماشاءاللہ ساݙی تیاری تھی ڳئی ہے۔ کپڑے میں درزاݨی کول چا آئی ہاں ݙو سوٹ۔ تے ݙو سوٹ ترے میں اپݨے چاتی وینی ہاں، ٻئے ݙو ݙو ٻالیں دے چاتی وینی ہاں۔ ماہ نور فاطمہ مستی نہ کر، چل آ کپڑے پاؤ۔ ڄلݨے کائنا، سندھ ڄلݨے کائنا۔ ٻال ہی نال نیندا پئے۔ آؤ سئیں، اے ویندے وچ۔ بال کتھاں ہے؟ بال وچ رکھی ہوئی؟ اچھا، ایندا بیٹ بلا نال ویندا پئے۔ تے اساں صرف ݙو نگ چاتی وینے ہیں، ہک ساݙا ٹیچی کیس ہے تے ہک اے ساݙا چھوٹا بیگ ہے پیا۔ بس۔ میں تاں آہدی ہاں بیگ کوں وچ سٹ ݙیواں، کیونکہ اگر کئی شے ضرورت پوسی تاں ایندے گھن کے ایندے سٹیسوں چا۔ کوئی ٻالیں دے پھل فروٹ وے۔ نور فاطمہ اپݨا سامان سارا چا آئی ہے تے میں اینکوں تیار کرینی پیاں، ٻالیں کوں تیار کر گھناں، 9 the time تھیندا پئے۔ تے ول جیڑھا نا ویندے ویندے سفر چنڳا بھلا ہے، 2 گھنٹے ساکوں لڳ ویسن ویندے ویندے وی۔ تے اڳوں یورو تقریباً 1 وڄے نکلݨی ہے اتھوں۔ تے جلدی جلدی میں انہیں کر گھناں تیار۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے ویڈیو تھوڑی اڄ سفر دی ہوسی، تھوڑی بور ہوسی، تے پلیز تساں ساتھ رہوݨے سارا۔ ہاں، پا چوڑیاں۔ اے ہک ہتھ نال میں کیویں پواواں؟ ہک منٹ، اچھا کر۔ کم شم میں سارے گھر دے کر گھدن، بس ہݨ جیڑھا نا میں اپݨی تیاری کرݨی ہے، تیاری کر گھناں تے پچھے ملدے ہیں تاں۔ تے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کر گھنو۔ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہے، اللہ کے کرم اور فضل سے۔ تو جتنے بھی میرے سبسکرائبر ہیں، میرے بہن بھائی ہمیں سپورٹ کر رہے ہیں، ہماری ویڈیو واچ کر رہے ہیں، اللہ پاک ان کو پیارے نبی کے صدقے پر بہت ساری خوشیاں عطا فرمائے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ہݨ میں تہاکوں سرائیکی ݙسیندی ہاں۔ تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 10:30 دا۔ تے ہݨ جیڑھا نا اساں ریڈی تھی ڳئے سے، میں وی کپڑے پا گھدن، میں تیار تھی ڳئی ہاں، ماہ نور فاطمہ وی تیار ہے، رحمان اللہ تیار ہے، امان اللہ وی تیار ہے، بیگ وی ساݙا تیار تھی ڳئے، ہک ساݙا بیگ ہے تے ٻیا ہک اساں چھوٹا بیگ نیندے پئے سے، جیڑھے چھوٹے موٹے چیزاں بندہ اوندے سٹیندے جا۔ تے بس ہݨ اساں اتھوں نکلدے پئے سے، اتھوں فیض اساکوں ٻلھیسی ویگن تے، اساں ول ملتان ویسوں، ملتان کولوں سدھا اساں یورو تے ٻہسوں، یورو کولوں پچھے ولا اساں اتھاں سندھ ونڄ لہسوں۔ تے اڄ بڑی خوش ہاں میں، ٻہوں ماشاءاللہ اپݨے ٻالیں واسطے بے تاب ہاں ٻہوں زیادہ۔ تے ہر پیو ماء دا دل اینجھا ہوندے نا، نرم دل ہوندے۔ بس پیو آہدے، ہائے میݙی اولاد کتھاں ہوسی، میݙی اولاد کیویں ہوسی، میں جلدی جلدی اپݨی اولاد کوں ملاں، کیونکہ میکوں سال تھیندا پئے میں اپݨے ٻالیں کوں نہیں ملی، سال دے بعد ویندی پئی آں اپݨے ٻالیں کوں ملݨ، میں بڑی خوش ہاں۔ تے تساں دعا کرݨی ہے کمنٹ اچ کہ میں خیر خیریت نال پہنچاں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے موسم دا اے حال ہے، موسم اتنا خراب ہے پیا، تہاکوں کیا ݙساں، پچھوں ݙیکھو اتنا کوہیڑ ہے، ٻہوں زیادہ۔ ایں کوہیڑ اچ اساں روانہ تھیندے پئے ہیں۔ تے دعا کرائے کہ اساں خیر خیریت نال اساں پہنچ ونڄوں۔ تے پوری اڄ ݙیہاڑ ساݙی سفر اچ گزرݨی ہے نا۔ شام کوں تقریباً 6، 7 وڄے ونڄ لہسوں اساں۔ ڄلو، ڄلو، ڄلو۔ دعا کریں خیر نال اساں وت ونڄوں تے خیر نال ولوں۔ اتھوں رکشہ نہیں ملدا، اتھوں ذرا نا اڳتے ونڄݨا پوندا۔ وعلیکم السلام۔ ماہ نور فاطمہ کوں میں ترے جرسیاں پوائن، اتنا سردی ہے شدید۔ ٻئے ݙو ݙو جرسیاں پاتی ودن۔ وت کیا؟ اساں مظفر گڑھ پہنچے کھڑے ہیں، ملتان پتہ نہیں کیڑھے ویلے پہنچ ڳئے ہیں۔ یورو میں ہم بیٹھ گئے ہیں۔ کچھ ہی دیر میں ہم پہنچ جائیں گے۔ ابھی ٹائم ہو رہا ہے، تقریباً 2 بج رہے ہیں۔